موسى عليه السلام اعلان كي باسا سوك باسي جنابه اعلان كي باسي سوك دركي گنانگار دي باسي عزيزانو چاہتا پتا لگينا اگا گنانگار پزان پيو چدا گنا ما کرے دا فوراً نگو گنو تلاس کئی نبر لاسو ننسی زرکی ویا الہ العالمین یا اللہ زمان تاثر جوڑ دا خدا یا زمان دا گنان توب دا یا اللہ لاسو نپر تکو منا گوان دین برا باندی پویشی یا الہ العالمین فضل خط عالمی دا دین بعد بدا گنان کم یا اللہ پا ما پر دوا چوا موسیٰ علیہ السلام بے مخرا اڑی شعب پاسی پدی قوم باندی رحم اکی گندی باران نوری گی تول خلق ناس دی ناگہان باران شروع شو موسیٰ علیہ السلام و سلام میں یو خواب الخواب اولی دل یا الہ العالمین باران دی نکولو ستا خو خو ندی کولو یو خوارا توی چستا پڑلک گنانگار دے اگر گنانگار اوباسا زخویم سوک تو مجلس نلا نلل یا اللہ بیادی قوم تا خجل شم خجالت شم دا برا پوری خان دی چسوک پانس دلو باران راگ پریشترال اید اللہ کلیمہ اگر کشد اللہ ورسر ورانوا اغید اللہ سر جوڑ اکڑلا اللہ اکبر اللہ اکبر نرنو نن زمان موضوع بیخی جدا دا نن بی موضوع صرف او صرف دا اللہ نا پا خوف او یارا دا دا اللہ نا یارا دا اللہ نا خوف دا ظلون تخکت کول پکار دی اللہ جل جلالہ من انسانان پیدا کرے اٹھولو وی الحمدللہ بیا انسانانو کی اللہ دا امام الانبیاء یعنی دا حق نبیم امتیان اللہ پیدا کرو کم نبی چی دا تمامو پیغمبرانو امام جو شو من دا اغا نبی صلی اللہ علیہ وسلم امتیانیو چھ 1,24,000 پیغمبران شاتو امام الانبیاء دو طولو روان دی ولارو قسم پا خودے زمان نبی اچت زمان دا نبی شان اچت زمان دا نبی سنت اچت زمان دا نبی اخلاق اچت زمان دا نبی کردار اچت زمان دا نبی صفت اچت منگو تاسلا نن پا دا سی خوش علی کی حاضری اللہ را نصیب کرا چی خلق دا سنت بدنامی بدرنگی پا سبانی پا فسق و فجور سرا پا غلط و مجالس سرا نن انشاءاللہ دا مجلس اثر امدغوی سادات خپلم نیکان دی الحمدللہ خو صحبت دا نیکان و سرچ نورم جون شی ندا پختانوی چی پیو کی غوڑی واچن بیت دا اللہ نعمت اللہ جون شی نعمت دا اللہ شی نمانگو تاسنن الحمدللہ سنت اسم سنت خوشالی دا واد اسم خوشالی دا او بیا پیو فکر کی وسناستو چی من دا اللہ سر دا مجلس دا جوڑی سریعہ اگرزیگی ٹھولوے الحمدللہ اے دی مجلس کی اللہ سرا عہد کو اللہ من معاف کا اللہ من دو گناہن نعصاتا قسم دے دی ودنو کی چدا کم انسانان رازی سب ڈول او سرناوی از ما در اور بھئی کبانی پتہ لگینا پرنز تنگینا را روانو پرور دے تل پلازین چرا دی خواشو ندل دے او کس ناس دو لو یا بلاور سر پرتاو ما غدو ما لگاڑے ورتاو گا چدا زان سر اوخی جو آدھر اور استاد ما دولی استاد جدا خوب ڈول والا دی لما اللہ سر دل تناس دے روڑ باندے وی دا کہ سوک دا سی خوشاٹاری پیداش نزان سر اوچت کی ما لیرہ کڈولم ورسرو او دی پی خور تطلو مازان سر اوچتاولو
ما زان سره اوچته ولو وزه چې دی په ما ملي تناس سره الله جو ته هدایت نصیب ورونو دا ډولو نه چوي دا باجی چوي دا نور سيزونه چوي دا زمون په شانت انسانان دي دا چې ورته مخې ته تاویږي قسم دې دا زمون په شانت انسانان دي دې زړه کې یو درد او خوف راوستل پکار دي دا انسان الله دې له پیدا کړي چې دا دې بل انسان مخ کې ګړيږي انسان خو ډېر اشرف المخلوقات دی لا ګوره د خلافت انعام چاته ورکو انسان ته ورکو چاته ورکو ملائکو ته سوی انی جاعل فی الارض خلیفہ اے ملائکو زپزمک باندی خلیفہ جوڑو ما عزیزانو ملائک پیدا دی نورانی مخلوق دے ملائکن علاوہ پیریان پیدا دی ناری مخلوق دے اللہ رب العالمین دو نورانی مخلوق نم خلیفہ نجوڑے یعنی پرشتی اللہ دو ناری مخلوق نم خلیفہ نجوڑی یعنی پیریان اللہ رب العالمین دو خاکی انسان نا خلیفہ جوڑے خلیفہ کردار بسوی خلیفہ بمت زان خیر خواوی خلیفہ بمت جہان خیر خواوی نند آدم علیہ الصلوۃ والسلام بچیوی دری مسلمانان زر مسلمانان ناسوی یود آدم علیہ السلام بچے ورت گڑیگی اغا خلق عبرت ناخلی زر کی درد نرازی عبداللہ ابن مسعود رضی اللہ تعالیٰ عنہ میں دکوفی پکسو کی روان دے اے شف خلو والا غیرت سرا نن بیان یو ایمانی غیرت سر بیان ہو رہی یو ایمانی جذبی سر اللہ سر جوڑا اکی عبداللہ ابن مسعود کوفہ کے روان دے چیر دا روان دے جواب راکے نا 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 جواب ملا انہوں شو کمزے روان دے بیا کمزے کوفہ دا علم خواب کوفہ دا امام ابو حنیفہ رحمہ اللہ دا علم خار دا علم سمندر دے اگا عبداللہ ابن مسعود کو سکے روان دے نا گہان یوزے کی تماشا شروع دا سشروع دا سشروع دا جواب برا کوئی شوق سرا تماشا شروع دا یو آوازی وقت راغے دیر مزیدار آواز دے گانوئی دیر مزیدار آواز دے لوبوئی دیر مزیدار آواز دے سندروئی عبداللہ ابن مسعود میں وقی خدا دیر مزیدار آواز دے دیر مکان نرا روان دے دیر کل آواز را روان دے دا آواز دے چاہ دے دا آواز دے چاہ دے ملگرو تو اے ملگرو کاش دا آواز دے یو قرآن خانو اے لا سنے برکر لیا الہ العالمین یا اللہ دی انسان آواز میں خخشو یا الہ العالمین دی جب باندی یا اللہ قرآن راولا یا اللہ دا زبان قرآن خانکا عبداللہ ابن مسعود می دعا اغوختا مکان تنیز دیشو خبری اغی کسانو اورے دے اغا سندرو والا اغا لوبو والا اغا مجلس کولا والا خلقو توی دا کسوی دا کسوک دے چرا روان دے ورتوی دا شاگرد جنابی محمد الرسول اللہ دے سموے صلی اللہ سادر ندا سے لے رکھے بیا پتہ لگی اوے صلی اللہ بیا وی صلی اللہ علیہ وآلہ وسلم ہاں دی سوال وی دوال چی کاش چی پا دی زبان دا اللہ کتاب لوستل کے دلے دا خوڑی رخولے آواز دے قسم دے دی بازو لوگ وی رکو کم غیرت اللہ را اچھتے فورانی اگا عرص دا
سچو یا اغا سیچ دبگانو سرویلشی اغای پزمک او غرزولو خفی ورباند کی خدا او ماتکو او بار را اوتو عبداللہ ابن مسعود رضی اللہ تعالی عنہما دا اغای مبارک غارینا لا سنة چاپیر اکڑل او عبداللہ ابن مسعود زان ترانیز دیکو فکار دادے زی جمعی روز باندویم دا کمال ندے چمال زما بیان تا شیخ سپنگیرے نوجوان تسپو والا او زور تغار ورکوم نا دا خو اسم اللہ جوڑ کرے دا خو اللہ اسم خپل زاکر او شاکر انسان گرزولے مال پکار دی چیز دا اگی شرابی سرمین اکم کم شرابی چیز شرابو بینی دا خلی نزی ولی دا انسان اللہ سم رخ کولے پیدا کرے قسم دے زما زردہ غواری زم یو انسان دی ولی نشئی جوڑ شی داخل اللہ دے جنت دے شراب دے پارا جوڑا کرے دا غبون اللہ دے خپل کلام دے اورے دو دے پارا جنت کی گرزو لی دی تیچی پی دنیا کے گانے بجانے ووری دا لگا شفوی من پختانا سوئے مڑا وعدہ دے ایس پتہ لگی نا مجالس دا اللہ دے دین جوڑ کئی دا اللہ جل جلالو حسرا خودے پا منگ رحم کرے باشا سیب تا اللہ زوئی ورکو اللہ ور تا کورتا دا ملگری را وستا اللہ جل جلالو پا دی احسانو کو اوز دا دی پا دی عظیم خوشالی باندے دا اللہ شکر پکار دے کنا شکری جواب رکھے دولو اے سب پکار دے نچتر ڈمیو بجان راولی آن گانے بجانے دا خود اللہ نا بغاوت تینی زا اللہ تاہم ترا باندے خوشحالی راولا وزب دینا فرمانی کو ندا مناسب دی ندی مناسب خواہ عبداللہ ابن مسعود رضی اللہ تعالیٰ نومی دلوبی وین کنا سندر غاڑی نالا سنا چا پے رکل اغم جاری او دیم جاری عبداللہ ابن مسعود یا الہ العالمین سنگ من اکم دی سرا یا اللہ تاور سر سمر من اکڑلا تاور سر سمر من اکڑا اللہ چید دپس رکی در آوستل ہر سی اغرزول او اللہ ستا من اواغستا اے عزیزانو اسندرغار سوگو طالبانو تاسی تمویم دنیا پا مخ باندی چی دا بیان اوری اغوی تمویم قسم دے اللہ دا چا شکل تا نگوری اللہ دا چا مال تا نگوری اللہ دا چا مال تا نگوری اللہ جل جلالہو دا انسان زرت گوری ستا گوری ستا گوری سندرغار ایسو گو تاسی بوائی جو خدای دا بسو گوی علماء پدی خبر اس پوئی گی عزیزانو دا سندرغارے اللہ لئی پسدق توبہ اویستا اللہ سر جوڑ اکڑا اللہ ار وقت پل بندت آواز گئی یہ زمان بندہ بغاوت دی خلق اوڑان دی اکو سرکشی دی خلق اوڑان دی اکڑا راش ما سر جوڑا دی خزنم پٹا اکا اللہ وی خزم بزان مخبروا بس ما تا اوے ربا چی اے رب زمان تالا توبہ دا بے بدا گنانوکم اللہوی دی خزی تا دیم نخیم دوست تا دیم نخیم پلار لدیم نخیم رازہ ما سر پٹا جوڑا اوکا اللہ دیر غیرتی دے من غیرتی نہیں اوکا اللہ من غیرتی نہیں اوکا اللہ جل جلالہو ما یو خبر کلو دی بیانونو کی موسیٰ علیہ السلام سلام قوم تا باران غختو صحیح غختا ایلے که خدای بارانو کی موسیٰ علیہ السلام ٹول قوم در شاب خیل و میری ترا اویستو وی رازی راشی اللہ نا دعا اوگالو ٹول قوم چراغے پرشتہ رازی موسیٰ علیہ السلام تا وی اللہ ویستا پا دی کسانو کی او گنانگار کس دی دا اوباسا دا مجلس نے لڑی کا زب دربان دی باران اوورم دا قوم توبہ با دی قبولکم موسیٰ علیہ السلام مخراوارو یلکا تاسی کی او کس دی دا اللہ سرا جوڑ ندے اللہ ور سرا جوڑ ندے اللہ تی خبرے اغدی اوزی یرا ٹول خلق ناس دی سمو خیل لے تاسی کی زیو کس دی اویم چلکا تاسی کی او کس دی وغرنے او گناہ کرے اغدی زیر پاسی واللہ ٹول بدا سی خبر کی تسبیح اڑا ہو چیزو خونیم الحمدللہ
او بیت موسی علیہ السلام مخ کے بعد چا پلار پاسی موسی علیہ السلام خوازم جلالی دے آئے او کسے سک داز کو پی براو سر لاندے لارو مرخوائی موسی علیہ السلام مخ کے بلا گنانگار سنگ پاسی یوزل موسی علیہ السلام اعلان کئے پاسا سوک پاسی گنا بے اعلان کئے پاسے سوک در کی گنانگار دے پاسے عزیزانو چاہتا پتہ لگینا اگا گنانگار پزان پیو چی دا گناہ ما کرے دا فوراں نگو گنو تلاس گئی نبر لا سننی سی زرکی وی یا الہ العالمین یا اللہ زمان تاثر جوڑ دا خدا یا زمان دا گناہ نتو بدا یا اللہ لا سن پر تکو منا گوان دین برا باندی پویشی یا الہ العالمین پزر خود عالمی دین بعد بدا گناہ نکم یا اللہ پا ما پر دوا چوا موسیٰ علیہ السلام بے مخرا اڑی شعب پاسی پدی قوم باندی رحم اکی گندی باران نوری گی تول خلق ناسی ناگہان باران شروع شو موسیٰ علیہ السلام میں یو خواب الخواب اولی دل یا الہ العالمین باران دی نکولو ستا خو خو ندی کولو یو خوارا توی چستا پڑلک گنانگار دے اگا گنانگار اوباسا زخویم سوکت مجلس نلانلل یا اللہ بیادی قوم تا خجل شم خجالت شم دا برا پوری خاندی چسوک پانسی دلو باران راگ پریشترال اید اللہ کلیما اگا کشد اللہ ورسر ورانوا اگید اللہ سر جوڑ اکڑلا یا اللہ اس غیراتا او خینو اس غیرسم جوڑا کرے دا راتے او خیا چھ او خیو گورم چھ دا سوگو اللہ ورتوی ایک کلیمہ اگا ما خپلی خزیتا ندے خودلے اما خپل خاندان لندے خودلے نتا تبے والی خیم اگا او ما سر خپلو کی سرا جوڑ شو باس اللہ وی ایسا ما بندہ رازا ما سر جوڑا اوکا نو عبداللہ ابن مسعود دے کسر سر پلاس کلاس کی خودو کم خوازی اے عبداللہ ابن مسعود رضی اللہ تعالی عنہ ویز خروانیم سبق تزم یا چا تا سبق خیم شاگردانو تزم اللہ دا سندرگار نم اخیر کی اخلم چڑمو خوشا لشی دا سندر والا لوب والا ورتوی زم در سر زمان یہ لکا والی مجلس تے پری خودوی باس عبداللہ ابن مسعود اڑان دی دے ہو دیور پسے روان دے چکل مجلس تا ارسیدل عبداللہ ابن مسعود پیزار اوباسی او دا سندرگار پیزار چاہتا پریدینا یو شاگرد دی خوارا کاغی بل شاگرد دی خوارا کاغی او دی پیزار راواغستو دا سپلو لان دی تر پیسینی سر جخت انیولو عبداللہ ابن مسعود ورطوی دا سیکان زان سر دی جامعی وربان دی خراب وما ورطوی اے عبداللہ ابن مسعود زمان دی دخدے پزاد قسموی کستاد دی سپلو پوری خوروے پخدے قسم دے ما بزان ترانج کڑے وے اے عبداللہ ابن مسعود ماند دنیا کلا لاران ماد تاثر پلاس کی خود ہو کے دنیا خوندو نشات اغر زول دا طالبانو منس کی دا سندرگار امناس تے دا دا لوبو وین کے امناس تے عبداللہ بن مسعود چی درس خلاس کو شاگردانو نا استاس تا پوس کی اے شاگردانو دا کم احادیث چی ما در تتلاوت کر سوک بیرا تا بیان کی سوک با دا احادیث ما تا دوبارہ ووری آغا سندرگار گتا اچتے ہی یا عبداللہ ابن مسعود ما تا اجازتو گزبے در تا وورو ما نئی مدرسہ لی دلے نجومات تت لے نئی ددیو بن مدرسہ پاس کرے دا نئی دا مدینی منوری جامعہ پاس کرے دا صحبتی صالح ترا صالح کند صحبتی صالح ترا صالح کند
صحبتي طالح ترا طالح كند رحمان بابا وي فصحبت اولياء وبسر زرشي كبلت او يا كاني دسهرا صحبت دا عبد الله بن مسعود حاصل لي اي سيبا احاديث وورا والطالبان طول حيران دي داد عمر لسكا لشاگردان ناس دي سوغم حديث دنشي يادولي داد لاري مسافر حلق داغ اپلان كي سندرغالي نده وي بالكل اماغ سندرغالي ده چاچ بسندري ول وي دا اماغ كسته عزيزانو عبد الله ابن مسعود رضي الله تعالى عنه اغا مبارك ورتسوي ورتوي دا عبد الله ابن مسعود کمال نده دي دا الله سر جوڑ اکڑا او الله دير غيرتي انسان ده محبوب فرمائي التائب من الذنب كما الله ذنب له دعو گنان دکڑے و عزیزانو زمن پر روایاتو کی روایت رازی عن زازان او بیوئی عن عبداللہ ابن مسعود اغا زازان رحمه الله فتابعینو کی اس یادی کی داغی سندرغاری نام صدا زازان رحمه الله اغا سندری چول اغا بید عبداللہ ابن مسعود داس شاگر جوڑ شو چه بے بے دا طلباو در سنو تا دا مصطفیٰ دا احادیث در سوال کولو نتوبہ کما پکار دا دا زازان رحمه اللہ پکار دا که دا زازان توبہ موتا اوباسو خواب در رحمان بابا زمان توبی بارکی وی دانست گناہ کئی توبی اوباسی اے پوی انسانا پوی گناہ کے توبی اوباسی عبد الرحمن بابا وی دادا دغیرن توبو زما توبا شا دادی توبو وی زما توبا شا مرا چی دلتا توبا و علتا پی حملہ دا توبا توبا نئی سی توبا با اوباسو عزیزانو دو عدب پر ورام دے زوانانو تاسی دے و خبرکوم اللہ سر جوڑا اوکی پتا جوڑا اوکی او گناہ کما گناہ دا چی تپی بلکل قادر شی تور باندی بلکل دا سی جستا دے اللہ سلان دی او دی وقتی تسوی معاذ اللہ سوی معاذ اللہ اعوذ باللہ من الشیطان الرجیم لا حول ولا قوة الا باللہ العلی العظیم گناہ باندی قادر شی تنگی کی میبل اور از بیانو ما اس سوچ دادے ارونو یو خبر در تکوم نن زمان نوجوانان خلق قسم دے گناہ تا پا غیق ورزی جرعت پا کی پیدا شو شیطان جرعت ورکا یہ ظلمیہ تسم رخ کلے تخو سونائی تچی یوزل اللہ تا سجدہ او لگے ظلمیہ ستا سجدہ دا اللہ پنی سونالا اللہ پرشتو توی زمادی بندت اگورا ماورت زوانی ورکڑے ماورت حسن ورکڑے ماورت جمال ورکڑے خوچی کلپ گناہ قادر شو ما نوی یری دو گناہ پری خدا دا دے بندہ بخنز اکم کا اونکم پرشتی و یا اللہ قابل دا بخنز دے خدے وہ یہ آواز بخل نورکم خپل دیدار بور نصیب کما سلیمان بن یسار حج تروان دے چی تروان دے جواب راکے چی تروان دے من جی حج تلال شو نو دا زمان اجیان اکثر دا دا غدا سکی دا بے کنے میں کنار سو برابر او یا لکا تواب کے در نخلق پیسی ہوئی من دوم را حرامینو پا تواب کم پیسی ہو سڑے دے توبی سی تلار شی اول تم دے سڑی بچے درنے نجوڑی گن تو بیخی دے خر بچے تب اے بیخی حمار ابن حمار تو دمرا خبی سی تاکی دمرا جرعت تے سلیمان بن یسار حج تروان دے چی تروان دے لارکی شپپا مسافر بر اخلالا نو بیا بچی کل آگوی دے سفر سامان بر سرو تمبو بیدا سی اولا گولو یہ بے بل سیج دے زان نتاو کو یرا ملگری وطوی چی سلیمان وطوی قربان ویا وی دے خرچی سامان نشتا ایس را سر نشتا دا سی چل با اکو چی پیسی برا غنڈی کو بازار نبا سامان روڑم غرما ٹیم دے یا مخام ٹیم دے آو وی دیر خدا سلیمان بن یسار خاندانی طور سر سید دے
سوک دے سید دے سیدان دیر خیستوی قسم دے دوی چی منگ چی بوداگان کی لگے دا پشکال چندخان پرسی گداس دا سیدان چی بوداگان کی گی خیست کی گی دا اللہ دا سی رحم دے وربان یو چی علم بودا کی گی خیست کی گی یو چی سیدان بوداگان کی گی خیست کی گی اللہ دی منگ چی روحانی حسن پیدا کی چی جیحان پزان خیست کو جیحان دا تا اگو یا اگوی زمان نا دا نبی علیہ السلام خیست سنت واخلی اگوی پاغی بان عمل شروع کی نو سلیمان دیر خکو لے دے دے اصار زوی دے و دیر مزیدار دے زوانی دا لرنے و خز پا نظر کی آغستو چی دا سڑے بچیر تزی دا ظلمے بچیر تزی یر اسے با زنانا پا نظر نیولے ہو ان نساء و حبائل الشیاطین زنانا و نظام ذاتی خان تاج خوچی موبیلو چلکی بیخموز دا لکان در سر خبر کی گوارے اگزر دا لکان ندی دا خوز آوازونا جوڑی او تاج خوش آٹارو نا پیسی زان تا ویدی کے پیسی راولے گا ویدی کے راولے گا خودی تا وکوری عقل زان کے پیدا کئی دا خوک دا دید پارا جتا پر دو خوز سر بی خبری کے اللہ اکبر حیاء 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 دا تچکمی خور سر خبری کے دا دی خورم یا ورور رشتہ دے گوارے دا ذہن کے واچ ہوا چی دا دی خور رو بزما دا خور سر خبری کے مکوی دا چا دروازی پکانو مولئی سلیمان مزیدار دیں سلیمان خیست دیں خزی نظر کی نیولے دیں سلیمان را گئیں زنانت لری نگوری دل سے تمبو پزانوال سلیمان تمبو کی پروتیں دو امال گرتے نلار زنانت تول عرص گوری بازار لری دیں سنگولا بزی سربنت بزی لری بازار تروان دے زنانت زان را رسی چی کل تمبو خلی ترالان دے تمبو دروازی کل اکڑا زان پسی واپس بندکڑا سلیمان بن یسار میں ناستے دا اللہ ذکر کی پوکا باندی ور تلاس کی خورو اے ظلمی امات اگورا اے ظلمی امات متوجیشا سلیمان دا سے اولی دل کلی چید پردی زنان پا مخبان دے نظر پریوتو زنان دا سوار لسم اس پوک میدا پڑک آئی مخ کی خیستا دا سلیمان بنی اسار می اللہ رب العالمین تا پسجد باندی پریوتو یا الہ العالمین ما خود شیطان نکڑ اغستی وا یا اللہ تارا پسی اگر زمان دشمن دخز شکل کی را اولی گلو رب العالمین اس میں تین اخلاص کا ورطوی اے خوری کروٹی دی پکاری بارکینا ملگر اے میرا روان دے زبط و عام نخرم طالب ایدر کما ورطوی اے سلیمانا دروٹی تو عام وگی نیما خپل عزت در کوما عزت در نا اخلما ما سر جوڑا اوکا سلیمان بن یسار میوی نانانا زروانیم بیت اللہ شریف تان کدستان زر چند خیست خزراشی زبید رب العالمین پا منور نکما بیا پسجد باندی پریوتو خزب یا شلا بار زنان لاد چکل کور تزی دنن پا کور نوزی عزیزانو زنان دا مخنا اخ کی روانی دی پا مخباندی مخباندی لاری جوڑی دی بچی ور ترالل اے موری نن خستا مخ بدل دے اے موری نن دی مخ بلبل شانخ کاری ورطوی اے بچیانو ٹول عمر میں بغاوت کی تیر کو زنن دخ دے سر جوڑا کوما زد اللہ سر جوڑا کوما خزدل تا پسجد پریوتا سلیمان بن یسار میں حج تلانو تواف دا بیت اللہ کی تواف نفارق شو ناگہان پی خوب راگے
خوبر باندی غالب شو دا بیت اللہ شریف پسنگ کی ادھا پروتے ناگہان خوب کی بہترین انسان راضی کل انسان راضی او ہو نورلا ستوئی سپگمئی ستوئی دیر کل مزیدار دا مخی پڑکی گی ناگہان ورتوئی منندا سوکی تو دیر کل دیر مزیدار غورتوئی انا یوسف بن یعقوب علیہ السلام والسلام زی یوسف بن یعقوب ما اغا یوسف اغا یوسف چت په ګنا قادر شو او د زلیخین تا منډکړه ورتوی اوز اغا یوسف ایمان چې ګل زلیخ په ما باندې رال ورتوی من انت تسوکی تنسوکی ځان را ته وایا زه خود یعقوب علیہ السلام زویما تسوکی اگر ورتو ایز سلیمان بن یسار ما ورتو ایز تا اگر سلیمانی تا اگر یسار زوی چی ابل ورس پا حسین و جمیل خزبان دی بلکل تا قادر وی تا تیزان اساتلو ورتو ای آوز بلکل آغا ایمان تا آغا یوسفی چی دا زلیخین دی زان سات لیو وی آو بلکل ما زان سات لیو خو ما تا اگورا زو پیغمبر پلار پیغمبر نیکو پیغمبر نبی ابن نبی ابن نبی ابن نبی زو پیغمبر یوسف پلار پیغمبر یعقوب نیکو پیغمبر اسحاق غور نیکو پیغمبر ابراہیم خلیل اللہ علیہ السلام و السلام تو خود یسار زوی تو چا زوی تو خود یسار زوی تو خود اغا چا زوی نہیں زچ دا چا زوی ما اللہ اکبر یو عالم ورسر دا زید کرے ویدی ورتوی تد یعقوب علیہ السلام و السلام بچیوی زد امام زین العابدین زد حسین ابن علی زد علی المرتضی زد فاطمت الزہرا زیما زد جناب محمد الرسول اللہ نسیوما زد چان نسیوما زد جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم عزیزانو یاد ساتی قسم بخوے چچا لگ زان ساتلے گناہ دیر لگ تیموی خود انسان کم زیتا مقام یہ یاد ساتھ یہ سڑے دے زر کرتی دشپی زر رکاتا نفل کی دو زر سجدے شو سو سجدے شو خوز ما گھنے شیخ دے بودا دے نور ماملا عظم دا سے سر خوالے دا شکر آور سوالیو او پخدے قسم دے دا ظلمے نے دا نوجوان اللہ تا یو ظل شپک دو اخ کی توی کی پدے سر گو باندے با اللہ دے جہنم اور حرام کی ظلمو ستاسی تندی کو رے اللہ تا دیر گران دی ستاسی دا اوخ کی اللہ تا دیر گران دی نو اللہ سر سکول پکار دی جوڑ پکار دا اے یاد ساتھ چاچ اللہ سر جوڑ کری اخلق کامیاب دی او چاچ دو گناہ نا بعد تو با استلے او بے دو گناہ پا وقت دا اللہ نا یری دلے ولی من خاف مقام ربی ہی جنتان سوک چی زانتا اللہ مخت کی او دا اللہ نا ویری گی چیز اللہ تا بدا سے مخامخ کے گم یاد ساتھ دید پارا یو جنت نا دے دو جنت دی حور مقصورات فی الخیام بے پاگی کی دا سی خزی ندی دا دو دنیا خزی بنائی دا خو امی جگری التا بحور مقصورات فی الخیام انشاءاللہ تاصل با اللہ بندی ساتھ لی نند اللہ سر جوڑا پکار دا و دنیو کی دم رب غاوت مکوئی چی بے سبا پا حل بانے نپوئی گی یو خبرہ دوئی میں خبرہ دادا چو آدھ سنت تیرون پو خدے قسم دے کل چی کم قوم دخپل دین پوری خندہ کرے اقوم اللہ غلام گرزولے بنی اسرائیل ازاد قومو ولی اللہ غلامان اگرزول دی دخپل دین پوری خندہ شروع کرے او پو خدے قسم دے و دنیو کی دولو سرنا داگر کم حالات من خوب اکثر بیاناتو تزو زبرون روانو میوزیتا پر ٹرانے کی خزیناس دے
سكي ناستي سكي رامي كي ناستي و خدايا دا مالدار خو خدايا اسم داسي خود غريب دا بدماشين ام دا خدايا وسا اخذ غريب بكر ناستا و پرق پرقا و پرق پرقا و قلب و جتا شو مالدا بزان نپوئي گوس زكاد دا طول بدن شیطان را گير کرده و دا غيرتی پختل لوری تا دا دید بار استادا خکل مخ الله پیدا کرده چه تا پرود بان خلق و تخپل مخ ہے تا دی خپل خاون سر وفا نکے دا خوستا اگا خاون دے ستا پا وادبان یا بلا پیسی لگولے وی تی دیر ترن راوستے وی تزان وری دوم رکم زور ہے دی خوزل صحابتے مخپٹ کا مخبان پردہ ہوا چوا اے فاطمہ رضی اللہ عنہ چو وفات کے دا علی شیر خدا توی نور کار با دی خپل وی خو وسیعت میں دا دے ما با دشپی خخے ما با سٹے مخخے جواب را کی سٹے شپا او جنازه با پلانکه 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 اوڑی نو شیعگان ور بوری سم شعور اکڑا شیعگان وی وی دا ابو بکر صدیق خلافتو او داغم مر اغن نپری خودو پا قبرستان کی لعنت اللہ علی الکاذبین خودم کوروان کا وان دی کمزه و درست دی کمزه خیجی اگر داو زکر نبینی چی دی خزی خوزمون دی خوزن اللہ بطری ندوی اس کا داسی ہوئی چی فاطمی دشپی جنازی انتخاب والی اکو ورطو اے علی شیر خدا زما جنازہ دشپی یوسان چی زما پلاش باندی دچا نظر ان لگی گی اے علی زما سادر ستان علاوہ بلچالی دلین دے اے علی دخلے در ازاد پارا پا ما باندی قبرم مجوڑا واسلے مجوڑا وان حوار اسم کرا باندی جوڑا کا اے بی بی صد پارا وہی دید پارا چی چاہتا پتہ انہ لگی چی فاطمہ دا بدننا اگدو کلندو قبرم چاہتا دا سی نخی منگو تاسی زنانو تا سوال کم یز ما خوین دو یز ما مین دو چیز ما بیان سمر او رئی چی دورا رو وعدہ دیر آگے دزوی وعدہ دیر آگے ند فاطمی سیدت زانتا مخیتکا فاطمہ ودی دلا او عائشہ رضی اللہ عنہ ورطوی اختبر آبر اول زنانت چار چار پیر ناستوی خدیجہ رضی اللہ تعالی عنہ خو وفات مورخ پلی حضرت عائشہ صدیقہ رضی اللہ عنہ فاطمی تا سنگار برابر اولو سر کی ورطا گمنز مبارک و حلا او ناگہانی دخلین او خطل فاطمی کاش نن خدیجہ جو اندائی وے ستاد دی اخیری لورت داغوی ستاد آدواد مراسم بیلی دلے وے تبے کتلے وے سردار کونین دیوال تا ڈڑا والی دا او دا سے والار دے اے غیرتی پختونا تزان تمنن عاشق مصطفیٰ وے راشد مصطفیٰ دلور واد دے فاطمہ رضی اللہ عنہ ناگہانا خلینا الفاظ اوتل اوی جرل مور ورطا حیات شوا عائش صدیقہ رضی اللہ عنہ فورن ورطا پسر باندی لاس مبارکی خدو یا بچے مخا پکی گا خیر دے زپوی نشم سرداری کونین دیوالتا والار دے دخل مبارک نے اختل الخدیجہ مبارک عائشہ صدیقہ اور پسرا اوتلا سردار کونین نے لاسن مبارک تاؤں کر ورتو اید اللہ حبیبا زپویا نشما زما دخلین خدیجی نم اوتلو خو اید اللہ حبیبا خدیجی در تو اسم یاد دا ورتو اے حمیرا ولی برات یاد نوی دمکی خلق پکانو وشتلما ستا قوم پکانو وشتلما او خدیجی برات دا صبر خبر کولی خدیجہ خو خدیجہ وا ستڑے براغ لما دا صبر خبر بیرا تک ولی خدیجہ خو خدیجہ نا آگا فاطمہ و دیدلا بی بی عائشی توی اے زمان مورے میرا موری دا اے زمان مورے کمی زنانا چی جنج پوشی زمان رازی ناغوی تا او آیا چی فاطمہ وی ما بدسار ازاننا یاد مخصطن تیرے کی کورتا بوزائی آگا زنانا چی رازی سلوروی پین
زنانوی اخوی طول با یو شان تور سادر پسرائی زکا زما سادرم تور دے زبا دا دوی منس کی زما چدا چاہتا پتا انرگی چی فاطمہ پکر کمی آوالا نن زمان دا امت دا زنانو او دا خلا پڑی دا باچا سیب تران باچا سیب سنگا چل دے وی قسم دے شادی حال دیر مرگور رات اوے وی ماول دا سے چل دے چی شادی حال کی سلح خرچی کم ز غریب سرے ما او زمان طول رشتہ داران او گواندین غریبانان دی زبا دا خپل گواندی خلا شادی حال ترا گوانم زبا خپل غریب شادی حال ترا گوانم زبا خپل خادی و خوشحالی خپل غریبانانو تا جولی کی غرزو ما چی دا غوی پا جولی کی واچوم زما مقصد داگه چی زما غریبانان ما سر پا درستخان سشی راجم مشی نو عزیزانو درخواست مراده چی ودون پا شادی حالونو مکوی نا جناوی مناستی او ظلمی مناستی باچا سر سم رو خکولی اخکاری منگ سر ناستی خکولی سنت طریقی سر گیرا منگ سر ناستی الحمدللہ خوزه و خبر بار بار کم چی اصل اصل بی اصل سوی خام خوا وی چی سل عدت نوری نو یو پکی ده موری ندیگ ده فاطمه تا زهرا ده مور آغا اثر را روان ده اللہ دی دوی که ده صفت قائم و دائم و ساتی نن زمان موضوع کم ده خبر شوا چی ده اللہ نبا حیا کو اللہ سر بسکو سبا کو یو گیم ده غیل پب جی گیم وی بلکل کچا وعده کنی نظر تر زر ده توبه او باسی پب جی گیم سر پسری خط تلاقی گی او تقی عثمانی سے فتوہ دادا چی ده سر ده ایمان نم پسی اوزی نو کچا کتلی بس اتائب من الذنب کما لازم بلہو بس زر تر توبی او باسی گیمون مگو رئی موبیل کا استعمال وی ده بیانات او رئی ده شیخ العرب والعجم مولانا محمد حسن جان شہید رحمت اللہ لے وڑے وڑے کلپون رازی ده نور علماء کرام رازی بیانات پک او رئی زنانو تا موبیل ده استعمال ده پارا ده ضرورت نا علاوہ مور کوئی او تاسی تم سوال کم کم زنان در سر پا خطا کی نمبر ملو کو وی رٹا وی خلد ماتشا بیا موبیل انکی او خضرم دا پکار دی کم پردے موبیل را گئے ندادی وطنوی چی تاسی سنام دے جی پل نامر آتا والے تاسی کمزے کی جی خلد ماتشا خزی اللہ دا پیغمبر بی بیانو توی ولا تخدعن بالقول فیتمع اللذی فی قلبه مردن اللہ دا نبی بی بیانو توی کسو کسی ترازی رٹ جواب ورکوی نشتا بس پیغمبر علیہ السلام شتا بی بیانی ورطسوی نشتا او یا ورطوی دروازہ و اپس پکانی اولا چی جواب ورط ملوشی زمون خزی کو کی میرے دی دوست بی مو تراوستے میرے ورطوی تا سنگی زا کور دی رکشا و تو رکشا دا سو کور خونے دے چراغل من دا غم دے غم دے و بدبخت خزی اللہ نا حیاؤ کا او چی بے دکاندار دے ورشی دکانداران دے نخب پکی چی مولی سو پسل آنجا دی والا ولو اللہ چی ورشی رو رو دا کپڑا را والا رو رو دا پیزار را والا رو رو دا رو خب پنشی رو رخ ایتا اللہ اکبر مکو دا خبری پردو خلق سر دا خوگی خوگی خبری خپل خاون سر وکا آخر آقا فرمائی عائشہ صدیقہ و یا رسول اللہ جنت کی بستا گوانڈی سوکوی نبی علیہ السلام فرمائی جنت کی بزما گوانڈی اگا گوانڈی وی چھ دنیا کے خپل بی بی سرا دو خوشحالی زندگی تیرکڑی وی خزد آغی نرازی وی او دید خزی نرازی وی دید خزی نرازی وی او خزا دید نرازی وی نو خزل پکار دادی نبی علیہ السلام فرمائی چھ پکم خزا باندی تکلیف دا خاون پکور کی تیر شی او دید پناہ رش پتی رکی اللہ باورت دا بنی اسرائیل دا پیغمبر دا آویا و کارو دا نفلی عبادات و سوا پا عب اللہ مکی ولی کی یہ وزنانا اے سونا معمولی خبر دا یہ وزنانا زمان دا امت چی دخپل خاون سرا پا فقر کی پا غربت کی پا تنسے کی وقت رئی نو نبی علیہ السلام فرمائی دیتا با دا بنی سرائیل دا پیغمبر دا آویا و کارو دا قبول شو و عبادات و ثواب ملاوی گی یہ زنانو اللہ سرا وعدو کی چی دخدے نا فرمانی بنکو دخپل خاون نا فرمانی دا دا اللہ نا فرمانی دا خدے دی منگو تاسو ٹوٹی نا اساتی و آخر دعوانا ان الحمدللہ رب العالمین درو شریف اللہم صلی على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم وصلي عليه دعاء كلاه العالمين
بالکل زندہ باد شب خیل یو نمبر یو رو خا یو کس اوچت نشو او ما قتل نور برات لل شب خیل دی اللہ منصر طول حرم شریف تبوت لے دلتا دشمنی دی رزیتی دی اللہ دی در طولو در چاچ دشمنی دی اللہ دی پا محبت بدلی کی رون در ارچا خیر غواری خا تاسی تا یو سوال کم که در خپل زان خیر غواری در بل خیر او غواری در بل پا خیر کی خپل خیر دی خدای زمان درون دو گون تو پا کون اخکتا کی اللہ خدایا لا سنی اللہ پا تسپو خیستا کی پا کتاب اللہ را غستوی خیستا کی دشمنی نی پا دوستو بدلی کی اللہ دچا بچی نی صالح بچی ور کی اللہ من پیونی زب پیونی تراغلی چه در سادات و وعده دی که خدای بیگا تا در آقا مبارک ملاقات را نصیب کی سپت لگی الہ العالمین در محبوب ملاقات را نصیب کی اللہ زمانگ دا بچه اللہ زمانگ دا دغی بچه سرا چه کم زندگی دا وسر روان شو یا اللہ دا دا هر قسم کود و سحر جادو بد نظرون محفوظ او ساتی اللہ زمان دا دی بچی او زمان دا دی بچه پا منس کی اللہ دا محبت فیضا دا سے جوڑا کا کم چه دا امام الانبیاء صلی اللہ علیہ وسلم او دا غید بیبیانو تر منزوا الہ العالمین دا چا بچنی صالحہ بچور کی دا چاوی تینیکان صالحانو برزے منگا خدایا دا خبر مازان تا اکڑی اللہ کمانس گناہ کیگی پترہ تا لگی نا خدایا زما گناہونا معاف کا او یا اللہ دا دے طول گناہونا معاف کا خدایا دا خپل دوستان جوڑ کا یا اللہ دا طول خدایا بیگا تشپکی چھے کمی عمر گرے پا کم گناہ کی مبتلا دے خدایا نیمہ شپے را پاسے او زانتے اللہ وہ جڑا وا خدایا دا دیو دا نم دا گناہگارانو نا یا اللہ پا خپل پیرس دنے کانو کی اولی کی اللہ من غیبت کو دا غیبت من تارو گناہ نخکاری او دمرا بدرنگ گناہ دا خدای من دا غیبت نا اساتی یو دا چا عیبونا مگو رئی دکی دا عیب دے و دکی دا عیب دے دا ارچا خصیفت بیانوی الحمدللہ قسم دے زمان چی مرا مقتدین نزدہ ہوئی ذکر کم او جو جوندی میں دے الحمدللہ زی خصیفت کم بازی مرگری من کی تیز دے مقتدینو کی میں زم دا تیزیم خصیفت تے مانا دا عمری صفت تے مال دا نخکاری زم دا دی عیب خلقو تا بیانے زان لگورا عبد المدین دا گناہ نا ڈکی نو اللہ دی منگو تا سے ٹھولو تا دا توبی توفیق را کی اللہ دی زمانگا دا دی صدقی سواب دا باچا سے والدین کریمین وفات شوی دی اللہ دی دا غوی پا قبرنو باندی انوار را اوورای دا دی او زمانگ دا ٹھولو مشران چی سمرا وفات شوی سادات چی سمرا خاندان دا علی کرم اللہ جون را روان دی اللہ دا ٹھولو دی خاندان تا دی صدقی سواب ہو رسے اللہ دا تمام صحابہ کرام روحن تے سواب ہو رسے اللہ دا اہل بیت مبارک روحن تے سواب ہو رسے اللہ دا دیو زمان دا تعلق دا خپل رضا ہو گرزے دیر خکل وعدد اللہ دا بھی باچا سے خوش آلگی وزور دا ذکر ہم چھ باچا سے الحمدللہ چھ خپل خاندان کے اللہ درکڑا شکر دے الحمدللہ دا خاندان قسم دے زمان دے خوخ دے ما علی سے خوب کی اولی دو علی کرم اللہ وجہو بادر بابا کے مشکو وزو خدا سے ملائم مگر زمرا گر زمدیر حال دا میں خوب کی علی سے بولی در پھر خوشحال شم خوب نبینم بس نو غرض میں دا دے چھ شکر الحمدللہ دا دا خود احسان دے چھ سیدہ دا سید پا قسمت کی شوا اللہ دے دول جہان خیست کی اللہ دے وربان دے باچا سیبان اور طول خاندان خوشحال کی دے دوی او زمان پا جون کی دے اللہ ستا سے طول سرا خیر و برکت سرا سرا عمری و حجون نصیبہ و برزی اللہ دے زمان گا ستا سے دا تعلق آگا دے گو رہا زدہ مال نہ متاثر کم زلی وانے سڑے زخ پلا غرزو منو مال لا پہ بچارہ ہوستے خدا دا جانان دا کلی نسبت تے دا میں دا آقا نوسی دی او قسم دے ما دا شاگر دے دا باچا سے او رشتہ دار من دے او سے زمان بوٹو نہ برابر ہو مال زمان بوٹو نہ من برابر ہو لازم ورطا نہ اوڑے دا دے بچے دے واللہ کی زبری دم پیزار تا زویم ستا سے پیزار با من سینی سر نسو من بستا سے پیزار نسو اللہ دے من تا ادب را نصیب کی نن قسم دے ادب ختم دے وجنہ ہم دعا نہ قبلی گی اللہ منگ تا عدب والا زندگی را نصیب کی ندوی سر زمان دا نبی علیہ السلام دا خاندان نسبت دے خان دا غلانی مشپا دا زبا طولش پا اللہ تا جارم خوش آلائیم چھ خدای شکر دے چھ دا اولاد رسول پا خادی دے راوستم خدای پا حرم شریف کی منگ طولی اوزے کی اس را روانم چا مدینہ منورہ کی خوب کی و بہترین خوبی لی دلیو خوبی را تا بیان کو خدای دی زمانگ استاس دا آقا سر
سره مینه نصیب کی مدرسې له زمونږ دعا وکړي سم اخلاص سره دعا وکړي سیدان ډیر دي خدای زمونږ د مدرسې نوم دی جامعه محمدیه د آقا په نوم ده او د مسجد نامه ده مسجد رحمت للعالمین خدای د پاکو نیکانو شریفو خیستو خلق و مال پکې قبول کی الله د سودخورو مال نم پټ وساتي الله یا الله د ریاکارو خلقو نم پټ وساتي الله خدای زمونږ جامعی ته د عاشقانو مال قبول کا الله د عاشقانو مال قبول کا الله د عاشقانو مال قبول کا مدرسه مو آباد کا مدرسه مو قبول کا طالبان مو ټول نیکان صالحان کا مدرسین او مونږ ټولو کې اخلاص پیدا کا او الله زما د جامعی اراکین بعض خادمان ما داسې لیدلي په خدای قسم دی چې هغوی ته لوی لوی اولیاو دستربندي کړي هغې ملګرو ته زه کله کله وایم وایم د خدای شکریه ادا کا شکر دی الحمدلله چې خدای د لوی اولیاو د لاس پټکی درته نصیب کړو نو تاسې له هم دا درخواست کوم زموږ مدرسه په چانده نه ښایسته کیږي داسې دعا ورته وغواړئ الله په خپل د عشق په رنګ باندې رنګ کا د محبوب په عشق رنګ کا خدای عالی شان او مقبول مدرسه وګرځوا ما پکې اوس د احادیث مبارکو یو کتاب غټه دوره کې شروع کړو یا الله خدایه ما د ریا نه وساته تکبر نه مې وساته بیانات مې دي الله د آقا خبرې دي الله خدایه ما ته صحیح ترجمه توفیق را نصیب کا صحیح تشریح توفیق را نصیب کا ما د بې ادبۍ نه وساته سترګې مې د بې ادبۍ نه وساته ژبه مې د بې ادبه کلماتو نه وساته د دوی او زمونږ د ټولو کامل ایمان نصیب کا او خدایه موږ له د توبې توفیق را نصیب کا بس رونو هر سړی ځان سره اوس نه ووایي خدایه ما یو ګناه کړې ده د هغې ګناه نه زما توبه ځان سره توبې وباسئ خدایه زمونږ د ټولو په وخت د ځن کدن کې دا کلمه نصیب کړي ټولو وایي لا اله الا الله لا اله الا الله لا اله الا الله محمد رسول الله صلى الله تعالى عليه وعلى آله وصحبه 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 وأزواجه وذرياته أجمعين الطيبين الطاهرين اللهم صل وسلم على النبي الأمين وصلى الله تعالى على خير خلقه محمد وعلى آله وصحبه.